جئیں ویلے سرکار ڳن رب دا دیدار کیتے، یارو رب دا دیدار سوکھا تاں کائنی، ہر ہک تاں نی کر سڳدا۔ حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے ویندے ہن، اللہ سئیں کوں آکھیندے ہن، اللہ سئیاں مہربانی کر، تیݙا الا ݙاڈھا مٹھا ہے، جئیں ویلے الیندیں میݙا ہاں ٹھردے۔ سئیں جئیں ویلے الا مٹھا ہے، ولا دل کریندے جیڑھا الیندا ٻیٹھے ہوں کوں تاں ݙیکھاں۔ سئیں مہربانی کر، جے یار بݨیندیں تاں پکا بݨا، میکوں ولا اپݨا دیدار تاں کرا۔ اللہ سئیں فرمائے، جو کجھ منگیں ساری مݙی ہے میں رب کریم دی، دیدار نہ منگیں، اے مݙی ہے محمد کریم دی۔ سئیں مہربانی کر، میکوں شوق ہے تیݙے دیدار کرݨ دا۔ فرمائے نے، جے اگر دیدار کرݨ چاہندیں، ڈائریکٹ میکوں نوھی ݙیکھ سڳدا، اے سامھے پہاڑ ہے، میں اپݨے حسن دی ہک تجلی پہاڑ تے سٹینداں، جے اگر اے جھل ڳیا تجلی، توں وی جھل ویسیں۔ مسلمانو، جئیں ویلے اللہ سئیں اپݨے حسن دی ہک تجلی سٹی ہے، پہاڑ جل تے سرمہ بݨ ڳئے، ریزہ ریزہ بݨ ڳئے۔ موسیٰ علیہ السلام جو ݙٹھن، بے ہوش تھی ڳئے۔ یارو، اے ہک حسن دی صرف تجلی ہئی، اتھاں پوری ذات ہئی۔ لیکن قرآن آہدے، ما زاغ البصر وما طغى۔ اے مدنی، جیڑھا سوہݨے اکھیں والا، سوہݨے سرمے والا، جیڑھے ویلے رب دے بے مثلی چہرے تے میݙے مدنی نگاہ ٹکائی اے، نہ اکھ جھمکائی اے، نہ پپلی نماݨ اچ آئی اے۔ جݙاں جݙاں حضرت موسیٰ علیہ السلام ݙٹھے، بے ہوش تھی ڳن۔ جݙاں سوہݨا محمد ݙٹھے، حضور مسکدے ویٹھے۔